زاني اللي فاتوا خدمت بزاف في لو دومين تاع مكافحه الادمان والمخدرات، وبارمي لي زيكسبيريونس اللي عشتهم قعدت سمانه في مركز لاعاده تاهيل المدمنين في وحده من المدن في مصر. هذيك الاكسبيريونس كانت مثال قوي بزاف على كيفاش بنادم يعاود يرفض روحه، ياخذ هو القرار انه يعاود يرفض روحه بعد ما تفتت عاد حطام، يعاود يلم روحه بشويه بشويه ويفهم باللي مالغري تو سكي سي باسي، مالغري الناس اللي اثروا فيه سلبا، ومالغري اصدقاء السوء، ومالغري لو فات انه غلط وطاح في لا دروغ وطاح في دومين ما عنده حتى معنى وخسر ماليه وخسر حياته وخسر الخدمه تاعو، مالغري تو سا او فاهم باللي لا كان حاب حاجه تتصلح بيدو هو القرار انه يديسيدي يوقف ويبدا يعاود يبني روحه من جديد، ويعاود يموتيفي روحه، ويعاود هو يلم لي زوتي، وهو اللي يستعين بالدعم الخارجي سواء من دي زونسيان توكسيكومان اللي عندهم اكسبيريونس راحين يعطيوه دي زاستوس ولا في طريقه التعافي، ولا انه يستعين بدي بسيكولوج دي بسيكياتر، ولا انه هو يطلب العون من ماليه، ولا انه يعاود يدير دائره اصدقاء ملاح اللي يقدروا يعينوه يكمل في هذا الطريق الصحيحه. بغاف تشوف البنادم كيفاه يتمرمد، ينوض ويطيح، ينوض ويطيح، ينوض ويطيح. هذيك السمانه شفت فيها العجب بصح، فهمت فيها صح لامبورطونس تاع انت المسؤول انك تبدل حياتك، انت المسؤول انك تصلح حياتك، انت اللي مسؤول انك تخلي حياتك مليحه ولا ماشي مليحه. مالوغوزمون تقول انت عندك بروبليم على لونيفرسيتي الجيريان، نقول لك نو جو سوي ان بيور برودوي دو لونيفرسيتي الجيريان، مي مانتنون افيك دو ريكول جو فوا لا فيبلس. يا عاد با ار بي ان غوس كي ا 22 ans كي دو سورتير لونيفرسيتي، اي سي با ريديجي اون سي في، اي سي با ريديجي اون لاد دو موتيفاسيون، il sait pas parler à un recruteur. Est-ce que vous pensez que c'est normal? Ah, ou charge le monde professionnel qui fait je m'arrive chez une lettre de motivation. Un pour ma part, donc l'étudiant m'a dit que donc à l'heure actuelle, l'étudiant m'a dit que il y a énormément de clubs étudiants, il y a énormément d'événements, il y a énormément de communication. Trop le Facebook, Internet, YouTube. C'est vrai, ouais, c'est truc. Ouais. C'est médecin. C'est il y a tous les clubs. Il y a les associations, Nasser qui fait des événements, il y a tout. Chouf, donc l'étudiant, il trouve Facebook. Ma carte étudiant, je parle de étudiant, mais Facebook. Ma carte, je fais de l'actualité, ma carte, je fais des amis. Et au moins un de ses amis, c'est ça la notion de networking. Et c'est ça la notion des réseaux sociaux. C'est que, tout le monde a une connectivité, mais il y a une connectivité ou l'information. Les ISEC sont en train de sponsoriser leur page. Ce qu'on fait le GIS, on le fait, l'ANAMI, tous ces événements. Ce que tu fais, il y a énormément de communication. Donc l'étudiant, ça revient à lui. Est-ce que je veux faire partie de ce monde ou pas? À un moment donné, la personne elle n'est pas consciente. Est-ce qu'on va faire, en tant que, un peu de jugeur, où on a une expérience sur le terrain, on a une expérience pédagogique, on a une expérience professionnelle. Est-ce qu'on va laisser ces jeunes qui m'achètent les anciens? Je crois que tu as deux pièges. Oui. C'est que par exemple, les gens qui m'achètent pas à un certain niveau, ils ont quoi donner réellement. Oui. C'est-à-dire qu'ils disent que je vais aider les gens. Ou je ne veux pas dire que je vais devoir changer de leur vie. Ou je vais aider les gens d'autres. Alors que ça, c'est تقدر تقول جوست اون اكسكوز الواحد او حبيب عنده مليار نعرف سا يبدلها في روحه ويقول لك انا حاب نبدل الحومه والكذا يا ابني بنا بدور بروحك هذا لو بروميير بياج. لو دوزيام بياج نخاف لي جون يطيحوا في حكايه لاسيستانا هذه باللي بلا بيا من برا انا ما نطبعكش ما تتموتيفاش كون انا من صديق ما يعودش فاهم باللي عنده ديجا دي زوتي دي ريسورس لداخل اللي محتاج برك يخرج هو واش كاين لداخل صديق ميم مازال ما لحقش يصيب واحد يكوتشيه ولا يوريونتيه او ماهوش فيد من داخل